بلوچستان کی ایک خوبصورت تفریحی جگہ، بارہ لکھ۔ کراچی کوئٹہ RCD road پر کراچی سے جاتے ہوئے سونارو چیک پوسٹ کے بعد۔ خوبصورت چشمہ، خوبصورت بلو رنگ کے پانی کا نظارہ۔ بہت ہی خوبصورت درختوں، جھاڑیوں اور پودوں سے لدی ہوئی خوبصورت سیلابی ندی۔ میں اپنی بیٹی علینا کے ساتھ اس پوائنٹ پر پہنچ کر بہت خوشی محسوس کر رہا ہوں۔ یہ ایک پہاڑی ندی ہے جو کہ بہت دور سے برساتی پانی لاتی ہے۔ اس پوائنٹ پہ ایک تالاب نما ڈھلوان میں یہ پانی گرتا ہے، جس کا منظر واقعی دل کو لبھانے والا ہے۔ مختصر پکنک کرنے والے لوگوں اور فیملیز کے لیے یہ ایک زبردست جگہ ہے۔ اس خوبصورت علاقے میں داخل ہونے کا یہ آدھا کلومیٹر سے بھی مختصر راستہ RCD road سے شروع ہوتا ہے۔ اسی جگہ پہ RCD road پر ایک خوبصورت ہوٹل بھی ہے۔ ہوٹل کی خاص بات اس کا اسپیس ہے جو کہ کافی بڑا ہے۔ گاڑیاں آرام سے کھڑی کرنے کی کافی جگہ موجود ہے۔ فیملیز کے لیے ہوٹل کے پیچھے چار دیواری بنا کر خوبصورت کمرے بنائے گئے ہیں۔ اگر آپ کے ساتھ فیملی ہے تو بھی کوئی پریشانی نہیں، آپ اپنی فیملی کے ساتھ الگ کمرے میں بیٹھ کر کھانا کھا سکتے ہیں اور چائے پی سکتے ہیں۔ ہوٹل کی دودھ پتی چائے ہمیں بہت اچھی لگی۔ سامنے خوبصورت RCD high وے پر گاڑیاں گزرنے کا ایک خوبصورت نظارہ۔ ہرا علاقہ ءِ ننے بنفبو گڑاس، دانگ بھاز زیبا علاقہ سے، دانگ دیر اس ہم ارے۔ ہرا علاقہ ءِ دا؟ 12 لکھ ءِ۔ ماشاءاللہ، امر ہوٹل نا چاء ما جوان ءِ یا ہندن حوال آکو؟ صحیح ہے۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خواجہ، مہربانی۔ خواجہ پن نے دیر ءِ؟ امان اللہ۔ امان اللہ جان، پین جوڑ مسنس، ٹھیک ٹھاک؟ ماشاءاللہ، جوانو علاقہ سے ٹی ہوٹل اس خلکنس۔ ہاں، تو انت ہوٹل نا پن انت ءِ؟ الرحمان ہوٹل بلوچستان۔ الرحمان ہوٹل بلوچستان۔ جی ہاں۔ صحیح، انت انت چاء مریک، دا ارغ ورغ مریک؟ کل گڑا، کل گڑا جی۔ ماشاءاللہ۔ گوشت بھی مریک۔ دا ارے مینگل آتا علاقہ سر اختر جان نا۔ اچھا، اختر جان اس۔ بیرہ مینگل آکو، جتک، زہری، دا ایلو نیچاری، ایلو کو نہ، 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 سر مینگل آتا۔ اچھا، صحیح، صحیح۔ تو او دیر اسے، اونا باروٹ بنفو، امر او دیر اسے جو ہاں، دیر زبردست پکنک جاگہ سے، ہاں، ہاں۔ 12 لکھ دا شیف چٹوک سوغند کنبے۔ اچھا۔ ہاں، زبردست۔ اچھا، دا کہ راکا ہرا دیر ءِ او چٹوک ءِ، اوڑان بڑزی پین دیر ہم ارے یا ہندا؟ دیر بھی ارے جی، دیر بھی۔ اچھا، تو داڑے اگر مخلوق برے، تو داڑے پین علاقہ ٹی امن امان نا ہچو مسئلہ اس اف، ہچو پریشانی اس اف۔ اگر است خواہے نن نا ہمون کیمپ کے رہیر انت کیر تو ہچو پریشانی اس اف۔ نہ، نہ، بالکل اخس پکنک کیر، پکنک کیر انت کیر، ماشاءاللہ، صحیح، صحیح۔ پن نے دیر ءِ؟ ممتاز احمد۔ ہاں، ممتاز احمد، نی انت کیسہ داڑے ہوٹل آ؟ دکان آ چلفنگ۔ دکان آ؟ جی۔ تو ہوٹل تو اوار دکان ہم ارے؟ جی۔ اصلی گڑاکو یا نقلی گڑا تخانس؟ اصلی گڑا، بس۔ پکا؟ بس۔ داڑے بریر کراچی آ یا پین علاقہ آن بندغ آک بریر، داڑے دہن دیر تا کار تو ہچو مسئلہ اس اف؟ ہاں، ہچو مسئلہ اس نہ خلیس ءِ، نہ انت ءِ، نہ۔ نہ، سب دا علاقہ امن نا علاقہ سے ماشاءاللہ۔ اچھا، امن نا علاقہ باقاعدہ۔ دا نما تینا ڈغاکو یا سردار صاحب نا ڈغاکو؟ سردار صاحب نا ڈغاکو۔ نم انت کرایہ تیرے؟ جی ہاں۔ صحیح، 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 صحیح۔ ماشاءاللہ۔